شیر عاشقاں۔ سید آہدے تیݙے دور دے جانی میتھوں آ پچھسن، تے تساں اکبر نئیں پرنایا۔ ایہو درد رویندا ہے، میاں کسا ویندا ہے، تیکوں پاݨی نہیں۔ میرا دل ہے میں ہک ویݨ چاچا ہور کراں، لیکن ہر بندے واسطے نہیں، جینوں اکبر دا درد ہے۔ اوکھا جیہاں بند پیا پڑھدا، طوفان دے وچ جیویں شجراں پھل ٹٹ کے خاک تے ڈھاندا، چٹی ݙاڑھی آلے، ایویں اکبر امت لہایا ہے، پیو ݙٹھا ہے زی۔ بھائی جان ہووے پتر دے سینے پھل برچھی دا، تے پیو کرسیاں تے نہیں ٻہندا۔ ودا پچھدے پتر دے قاتلاں توں میکوں اکبر نظر۔ حوصلے نال۔ بزرگ ٻیٹھے نیاز حسین۔ طوفان دے وچ جیویں شجراں پھل ٹٹ کے خاک تے ڈھاندا، ایویں اکبر امت لہایا ہے، پیو ݙٹھا ہے زین توں لہایا۔ تے ہووے پتر دے سینے پھل برچھی دا، پیو کرسیاں تے نہیں ٻہندا۔ ݙاڑھی آلے، ودا پچھدا ہے پتر دے قاتلاں توں میکوں اکبر نظر۔ میرا دل ہے میں ہک ویݨ ہور کراں۔ چٹی ݙاڑھی آلے بزرگ سمجھدن، ڄاݨدن، سارے علاقے دے بہت بڑے ذاکر ملک فدا حسین جھڑی، انہاں دے چھوٹے بھائی قبلہ ارشاد عباسی، انہاں دی قلم دا لکھیا ہویا بند ہے، لیکن اللہ گواہ ہے، ہر بندے واسطے نہیں۔ جینوں سمجھ آئی، میں سید آواز ہے، جتھاں یاد آسی، آنسو آسن۔ او فرمیندن جئیں شہزادے پاک دین چھوڑی، اللہ دی پوری کائنات چاچا اداس ہوئی۔ او آہدے ہر کوئی شہزادے پاک توں رنا ہے، نبی رنن، ولی وصی رنن، حور و غلمان رنن، ملک رنن۔ تے شاہ صاحب فرمیندے، سید آہدا ایہو جئی ہستی علی اکبر کوں رنی ہے، جیڑھی کݙاں کہیں کوں نہیں رنی۔ پڑھے لکھے جوانو، کرو سوال، سید آہدا ہستی کون ہے؟ او فرمیندن، او ہے ملک الموت، جیڑھا کݙاں کہیں کوں نہیں رنا۔ یوسف جئیں حسین نبی دا روح قبض کیتس، رنا نہیں۔ رسالت مآب دا روح قبض کیتس، لیکن رنا نہیں، او آہدے کربلا رنا ہے۔ حالت کیڑھی ہے؟ ٹٻے نال بھیݨیں۔ میدان وچ اکبر، قلم ریز، حسین دا زانو، اکبر دا سر، سینے چ برچھی، برچھی اچ پیو دا ہتھ۔ چاچا او فرمیندن، پاسے نال کھڑے ہن ملک الموت، نبیاں دو ݙٹھس، وصیاں ولیاں دو ݙٹھس۔ وت ملک الموت زندگی اچ پہلی دفعہ منہ تے ماتم کیتا ہے تے آسمان دے پاسے منہ کر کے آہدے، توں ہیں مطلق بے پرواہ خالق، ٻیا رنگ عجیب ݙکھیندا ہے۔ رو رو کے آہدا کھڑا ہے، چھکے پتر دے سینے، پیو برچھی، پیا جگر حسین۔ تے چھکے پتر دے سینے، پیو برچھی، پیا جگر حسین۔ از میں دیکھے میرے یار حسین۔ بڑا جب سمجھ آ گئے، او حسین۔ ملک الموت آہدا لم یلد۔ اس ڳل دے معنی دا پتہ ہے۔ ولم یولد جو ہے، تے تہیں پیا اے بھار چویندا ہے۔ رو رو کے آہدا کھڑے، پالݨ والے کوئی اپݨا ہی اکبر ہووی ہا، جیویں ویکھاں ہا سا۔ پالݨ والے کوئی اپݨا ہی اکبر ہووی ہا، جیویں ویکھاں ہا سا۔ لم یلد ولم یولد جو ہے، تہیں پیا اے بھار چویندے۔ رو رو کے آہدا کھڑے، پالݨ والے کوئی اپݨا ہی اکبر ہووی ہا، جیویں ویکھاں ہا سا۔ پچھ کے اے کوئی اپݨا ہی اکبر ہووی ہا، جیویں ویکھاں ہا سا۔ پچھ کے پالݨ والے کوئی اپݨا ہی اکبر ہووی ہا، جیویں ویکھاں ہا سا۔ سانگ چھکے۔